بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ دعا ہے کہ تساں سارے بھیݨیں بھرا وسدے تے آباد تے شاد رہو۔ اڄ اساں تہاݙے سامݨے اے لاہوری چنا دی ترکیب گھن کے آئے ہیں۔ بالکل سادہ ہے تے بالکل دیسی طریقے دے نال۔ تاں چلو بس شروع کریندے ہیں۔ اچھا جی، لاہوری چنے بݨاوݨ واسطے ساکوں جیڑھیاں شئیاں ضرورت ہن، پیاز کٹے ہوئے، ٹماٹر دا پیسٹ، ہلدی، سرخ مرچ، زیرہ تے کلونجی۔ ادرک تے تھوم دا پیسٹ، خشک دھنیا، نمک، کٹا ہویا گرم مسالہ تے خشک میتھی، سبز مرچ تے سبز دھنیا تے آئل تقریباً ادھا کپ۔ ابلے ہوئے چھولے تے ابلے ہوئے ݙو آلو۔ اچھا جی، اڄ دی ترکیب شروع کرینے ہیں وت۔ اچھا جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جی، پہلے اساں کڑاہی دے وچ آئل گھتیسوں۔ آئل دے نال ہی پیاز گھتیسوں۔ اساں پیازاں کوں دوری دے وچ کٹا ہے۔ تساں اپݨی مرضی تے کسی مشین یا گرائنڈر دے وچ وی چاپ کر سڳدے ہو۔ پیاز اساں بالکل ہلکے ہلکے سرخ کریسوں، ہلکا ہلکا گلابی جیہا رنگ آ ویسی، تاں ساݙے پیاز مطلب سرخ تھی ڳئن صحیح طرح۔ اچھا جی، پیاز ساݙے سرخ تھیوݨ والے ہن، ہلکا ہلکا رنگ بدل ڳیا ہے۔ اچھا جی، اس دے وچ اساں ٹماٹر دا پیسٹ، ادرک، لہسن، خشک دھنیا تے نمک۔ سرخ مرچ، ہلدی، کلونجی تے زیرہ۔ تھوڑی دیر اس دی بھنائی کرنی ہے۔ اچھا جی، ہلکی جئی بھنائی کر کے اساں جیڑھے آلو ابالے ہن، انہاں the paste بݨا گھدا ہے۔ انہاں کوں میش کر چھوڑنا ہے۔ تھوڑی دیر انہاں دی وی بھنائی کر کے 1 یا 2 منٹ، صرف 2 منٹ واسطے انہاں آلوآں دی بھنائی کرنی ہے۔ ابلے ہوئے چنے۔ صرف 2 منٹ واسطے اساں ایہدی بھنائی کریسوں۔ اچھا جی، اس دے وچ اساں تھوڑا جیہا ہݨ پاݨی ایڈ کریسوں۔ اچھا جی، پاݨی اس دے وچ پاوݨ توں بعد اس کوں اساں ڈھک کے 5 منٹ واسطے رکھیسوں چا۔ اچھا جی، 2 منٹ توں بعد اساں اس دے وچ کسوری میتھی تھوڑی جیہاں، تھوڑا جیہاں گرم مسالہ، تھوڑا سبز دھنیا تے تھوڑیاں سبز مرچاں کٹیاں ہوئیاں۔ اساں پیسوں۔ اچھا جی، مزید 3 توں 4 منٹ واسطے اساں اس کوں ڈھکݨ بند کر کے رکھیسوں تاکہ اس دے وچ ذائقہ آ ونڄے سبز مرچاں دا تے سبز دھنیے دا۔ اچھا جی، 5 منٹ تھی ڳئے ہن۔ اساں ݙیہدے ہیں۔ اے ݙیکھو جی، چنے سارے بالکل تیار تھی ڳئے ہن۔ اساں چولہا بند کر ݙیسوں۔ تے اس دے وچ جیڑھی اساں میتھی تے گرم مسالہ بچایا ہئی، او گھتیسوں۔ ڈھکݨ بند کر کے 1 منٹ واسطے رکھیسوں۔ تے بعد ݙوجھے برتن وچ پا کے اساں تہاکوں ݙکھینے ہیں۔ اچھا جی، ݙیکھو ساݙا چھولاں دا سالن بالکل تیار تھی ڳیا ہے۔ الحمدللہ ٻہوں اچھا بݨا ہے تے اساں چکھ کے ݙٹھا ہے، ٻہوں اچھا ذائقہ، ٻہوں مزے دا ہے۔ اگر تہاکوں ساݙی ترکیب پسند آئی ہووے تاں لائک تے سبسکرائب ضرور کرائے۔ وت ملسوں اپݨی اڳلی ترکیب دے نال۔ اللہ نگہبان۔